मैं कारी जाहिद ऑनलाइन कुरान टीचर आपसे मुखातिब हूँ। अस्सलामु अलैकुम। इस वीडियो में आप सीखेंगे सूरतुल अबस। मैं सूरतुल अबस की हर आयत को 5 मरतबा दोहरा कर पढ़ूँगा। इस तरह आप अपनी अदायगी भी दुरुस्त कर सकते हैं और अपना मतलूबा सबक भी बआसानी याद कर सकते हैं। तो फिर सुने, देखें और सीखें। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अबस वतवल्ला, अबस वतवल्ला, अबस वतवल्ला, अबस वतवल्ला, अबस वतवल्ला, अन जाअहुल अअमा, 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 वमा युद्रीका लअल्लहु यज़्ज़क्का, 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 औ यज़्ज़क्करु फ़तन्फ़अहु الذिक्रा, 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 अम्मा मन इस्तग़ना, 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 फ़अन्त लहु तसद्दा, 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 वमा अलैका अल्ला यज़्ज़क्का, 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 वअम्मा मन जाअका यसआ, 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 वहुव यख़्शा, वहुव यख़्शा, वहुव यख़्शा, वहुव यख़्शा, वहुव यख़्शा, फ़अन्त अन्हु तलह्हा, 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 कल्ला इन्नहा तज़किरह, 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 फ़मन शाअ ज़करह, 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 फ़ी सुहुफ़िन मुकर्रमह,
في صحف مكرمة في صحف مكرمة في صحف مكرمة في صحف مكرمة مرفوعة مطهرة مرفوعة مطهرة مرفوعة مطهرة مرفوعة مطهرة مرفوعة مطهرة بأيدي سفرة بأيدي سفرة بأيدي سفرة بأيدي سفرة بأيدي سفرة كرام بررة كرام بررة كرام بررة كرام بررة كرام بررة قتل الإنسان ما أكفره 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 من أي شيء خلقه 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 من نطفة خلقه فقدره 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 ثم السبيل يسره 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 ثم أماته فأقبره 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 ثم إذا شاء أنشره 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 كلا لما يقض ما أمره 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 فلينظر الإنسان إلى طعامه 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 أنا صببنا الماء صبا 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 ثم شققنا الأرض شقا ثم شققنا الأرض شقا ثم شققنا الأرض شقا ثم شققنا الأرض شقا
ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا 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 وعنبا وقضبا وعنبا وقضبا وعنبا وقضبا وعنبا وقضبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وزيتونا ونخلا وزيتونا ونخلا وزيتونا ونخلا وزيتونا ونخلا وزيتونا ونخلا وحدائق غلبا وحدائق غلبا وحدائق غلبا وحدائق غلبا وحدائق غلبا وفاكهة وأبا وفاكهة وأبا وفاكهة وأبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة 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 يوم يفر المرء من أخيه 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 وأمه وأبيه وأمه وأبيه وأمه وأبيه وأمه وأبيه وأمه وأبيه وصاحبته وبنيه وصاحبته وبنيه وصاحبته وبنيه وصاحبته وبنيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه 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 وجوه يومئذ مسفرة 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 ضاحكة مستبشرة ضاحكة مستبشرة ضاحكة مستبشرة ضاحكة مستبشرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة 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 ترهقها قترة ترهقها قترة ترهقها قترة ترهقها قترة
ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة أولئك هم الكفرة الفجرة أولئك هم الكفرة الفجرة أولئك هم الكفرة الفجرة أولئك هم الكفرة الفجرة. صدق الله العظيم.